حدیث عشق دو باب است و کربلا و دمشق، یکی حسین رقم کرد و دیگری زینب. خدا ندرسه محبت باب نیست، باب چک پو مدینی نا کربلا تھونی من پو امام حسینی سی تمام دست. عصر عاشورا زلجنیز گے کھنا گودال قتلگاہی کا شخص رزن بقضائک و تسلیما لعمرک لا معبود لی سواک یا غیاث المستغیثین. خدایا نہ حسین راضی ہو تیاری دی امتحان پہ کا نلف شل ولیام النبی میں مدزر عصر عاشور حسینی تمام دست. اے باپ چک بو علی بمو چو زینبی سی گودال قتلگاہی کنے چھرے. شام تھونی من دربار تھونی من زندان تھونی من شام فتح بسے کرسی نشین جبگی دنک ملعون کنی سی زخم زبان تامنا علی بمچو چوسی صبری پیکر زینب سلام اللہ علیہ سی فیق بوسی چی کا زلنیوس نامی سکونی زخم زبان تامنا ما رأیت الا جمیلا نا زینب لرگشے من نمتون زلنا شام فتح بسے. اے محبت باپ چک پو خدا ندرسے علی بمچو چو زینبی سی تمام بسے. کسی